السلام. السلام. عليكم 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 السلام. السلام. عليكم السلام. عليكم السلام. عليكم السلام. عليكم السلام. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وآله وصحبه ومن والاه. إخوتي في الله، حديثنا هذا اليوم عن النية، والنية لا بد منها في كل عمل حتى نثاب عليه. Bugünkü sözümüz de niyet hakkında. Yani niyet her bir amelimiz niyetke bağlıdır, niyetke beylengendir. اثنان دخلوا على الميضأة مكان الوضوء، كلاهما غسل الوجه وغسل اليدين وغسل الرجلين، ولكن أحدهما أراد أن يصلي والثاني أراد أن يبرد جسمه أو أن ينظف جسمه. الأول مأجور والثاني لا أجر له. إذن النية هي التي فصلت بين الاثنين. Eğer de qarasak, mesela taharet alırğına kirsek de, kimdir indi taharetini ala, bitlerin juva, kulların juva, başlarına mesih, ayakların juva, hem de onun niyeti namaz oku. Şol taharetini alıp namaz oku. Kimdir indi illa fakat kirede mesela yuvunup, soğunup çıkarışın, paklanıp çıkarışın yine. Birinci şırapta elbette onun ecri var, ikinci şırapta ecri yoktu. اثنان امتنعا عن الطعام وعن الشراب، لا يأكلون ولا يشربون، ولكن الأول كان ينوي الصيام لوجه الله تعالى، والثاني كان ينوي تخفيف الوزن كما يسمى الرجيم أو الدايت. الأول مأجور والثاني لا أجر له، وكل ذلك بسبب النية. Eğer de urazabızga kirsek, uraza kirgen vakitte kimdir niyetlep kire, aşağıdan, işviden, rızıktan tıyla, urazattan dip niyetli. Kimdir indi diyet için, illa fakat şunun için yine aşamı, içmekinin uzdıra. Yani bunun ayırması. Birincisi uraza sanalsa, ikincisi indi elbette illa fakat açtırığına. يقول النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. بعض العلماء فسرها إنما صحة الأعمال بالنيات، والأحناف السادة قالوا إنما كمال الأعمال بالنيات، فلا بد من النية حتى تؤجر على عملك.
Peygamberimiz sallallahu aleyhi ve sellem aytib, bütün ameller, işler niyetke beylidir. Niyetke beylidir. Şunun için kayber galimler ayttılar, amelinin dürüstlüğü niyetke beyli dep ayttılar. Indi kayber galimler ayttılar, niyet indi amelinin, işinin kamilligi, bütünlüğü dep ayttılar. ذكرت لكم قبل أيام أن الأعمال تنقسم إلى 4 أقسام. القسم الأول عمل يحتاج إلى جهد ومال كالحج. Indi evvelen bir söyleyen idik, amellerin 4 kısımga bilgen idik. Birincisi indanın şunday amel, ol indi malga beyli, adam balasının indi baylığına beyli, şuna beyli. Mesela hac gibi amel. ومنها ما يحتاج إلى مال ولا جهد في ذلك كالزكاة. الآن من خلال التطبيق في التليفون تؤدي الزكاة، تؤدي الصدقة، وتحتاج إلى مال، دفع مال، ولكن ليس فيها جهد. Eğer de qarasaq indi hacda tırışlık bulsa, malgana tügül tırışı da kireganda, ağır bulgan gıybedet. Amma lakin mesela zekatga kirgen vakitta, zekatta indi tüler için mal kirek. Mında indi ayırım bulgan tülegen vakittağı tırışlık, adam balasının şunday köp kiş sarf etüğü kirek mi? وهناك أعمال القسم الثالث يحتاج إلى جهد ولا يحتاج إلى مال كالصلاة، تحتاج إلى ذهاب إلى الوضوء، ركوع، سجود، ولكن لن تدفع عليه المال. Eğer de üçüncü bölümge kilsek, kısımga kilsek şunday amel gıybetler, bunda tırışlık kirek indi, tırışlık kirek, tırışı kirek. Yani bu namaz okularımız, teharet ağlarımız bizden tırışlık talep ite. Amma lakin indi biz bunun için kisabizden indi mal çıkarıp tülemiyiz. Amma lakin bu gıybetlerimizde tırışlık kirek, zor hizmet kirek. أما النوع الرابع هو المقصود في قولنا هذا، وهو الذي لا يحتاج لا إلى جهد ولا يحتاج إلى مال. ذكرنا لكم قبل أيام عن ذكر الله تبارك وتعالى، والنية كذلك. أنت في قلبك مررت في مسجد قلت والله لو كان عندي مال أبني مثل هذا المسجد. مررت على مدرسة دينية قلت والله لو أعطاني الله مال أبني مدرسة دينية، أبني مركز تحفيظ قرآن، أطبع المصاحف، أوزع على الأرامل. نية في قلبك، لم تبذل جهدا ولم تبذل مالا، فأتاك الله تبارك وتعالى أجر كل ما نويت. Eğer de dörtüncü kısımga qarasak bu mesela Rabbimiz Allah'ını iskalı zikir. Bunda indi artık tırışlık kirek mi? Adam balasının arığı talığı kirek mi? Hem bunda uşlayık mal kirek mi? Hem şuna akşar bizim niyetimiz de kardeşler. Eğer de mesela uzıp bargan vakitte bir meçhitini görsek, hem de niyetlesek, ey Rabbim nasip kılsan idi mine baylık, mallar nasip kılsan idi. Şunday Allah yurtları kırırıydım, tiziriydim. Eyse medreseye yandan uzgan vakitte, ey Rabbim mallar, mülketler nasip kılsan idi. Min de şunday medrese binaları kırırıydım deyip, yani niyetli biz iken elhamdülillah Allah tebareke ve teala bu niyetimizge ecir hasenetlerini yazadı. ومن أبواب النية إخوتي في الله أن الحرام تعريفه هو ما يثاب على تركه ويعاقب على فعله مع النية، فلا بد من استحضار النية بترك الحرام لوجه الله تبارك وتعالى على حتى تؤجر على تركك للمحرمات. Eğer de mesela haram bulgan, tıyılgan amellere kirgen vakitte da, onu taşlagan vakitte, tıyılgan vakitte, adam balası niyetlerge tiyiş. Rabbisi Allah rızalığı için bu haramını kalırga tiyiş, tıyılgan derseni taşlarga tiyiş, bana yakın kilmezke tiyiş. اثنان، أحدهما كلاهما لا يشربان الخمر. سألنا الأول لماذا لا تشرب الخمر؟ قال والله رائحته كريهة وطعمه كريه، أو ليس عندي مال لأشرب الخمر أو أشتري الخمر. أما الثاني فقال لا، أنا أتركه مخافة الله طاعة لله. الأول لا يؤجر على نيته، والثاني هو المأجور على نيته. Eğer de misal itip getirsek iki kişine, ikisi de rak içmi, hamir içmi ikisi de. Birincisinden sıragan vakitte sen ne sebeple hamirini içmisin, işirkeşini içmisin diyen vakitte olaydı. Ya sıçramı, anı sıçramı, bu sıçramı, anın tesiri şamı, başkası şamı, işenlikke bere mesela falan diyen, yani adam balası şunday sebepler taba. Ayında
Икенчесенә килгән вакытта, нилектән аракы ишерткеч эчмисең дигән вакытта, ул әйтә: Аллаһ Раббым тыйды, харам итте, шуның өчен эчмим ди. Шуңа да беренчесе әҗер хәсәнәтне алмый, харамны калдыра, аракыны эчми, хәмерне кулланмый. Әмма ләкин нияте аның Аллаһ Тәгаләдән куркып, Аллаһ ризалыгы өчен калдыру түгел. Икенчесе Раббыбыз Аллаһ ризалыгы өчен анардан куркып бу харамны калдыра һәм ул әҗерләнә. واثنان لا يزنيان. الأول سألناه لماذا لا تزني؟ قال والله أخاف من الأمراض، هناك أمراض تنتشر بالزنا، الإيدز، أو ليس عندي مال لكي أزني. أما الثاني فقال لا، أنا لا أزني مخافة الله طاعة لله، الأول لا يؤجر والثاني هو المأجور على نيته. Мәсәлән, шулай ук Раббыбыз тыйган зинага килгән вакытта. Кемдер зинаны эшләми, зинага якын килми. Инде сөйләшкән вакытта әйтә: "Юк ди, мин ул нәрсәгә бармыйм ди. Хәзер бит хәтер авырулар бар, спид бар, мәсәлән, шундый чирләр бар, Аллам сакласын. Шул сәбәпле килмим. Яисә кызларга түләргә акчам юк ди, аны хәтле минем ди." Ягъни шуны сәбәп итеп әйтә. Икенчесе Аллаһ Тәгалә тыйган нәрсә бит. Аллаһ Тәгалә якын килмәгез дигән нәрсә бит. Шуның өчен бу гамәлне эшләмим ди. Әүвәл булган кешегә чирдән куркып, акчам юк дип утырган кешегә зинаны кылмаса да әҗер юк. Вәләкин икенчесе Аллаһ ризалыгы өчен, Аллаһтан куркып бу гамәлне эшләми, аңа савап, әҗер бар. وأنت أيها المسلم في هذا المكان حتى تؤجر على تركك للحرام، استحضر الآن في قلبك الآن، قل اللهم إني تركت الزنا والربا والخمر وعقوق الوالدين والشرك بالله، كل ما حرمته تركته لأجلك مخافة منك وطاعة لك يا رب العالمين، في ذلك تنال الأجر والثواب. Шуңа да алхамдулиллах, һәрберләребез ошбу Аллаһ йортында. Шуңа да бөтен калдырган харам булган эшләребез, ишерткеч булсын, зинасы булсын, караклык булсын, әти-әниләргә инде катылык булсын, башкаларга инде яман начарлыклар кылу булсын, әшәкелекләр кылу булсын, без бу гамәлне илля фақат Раббыбыз Аллаһ тыйган өчен, динебез кушкан өчен калдырдык. Шуның белән дә алхамдулиллах бу гамәлләребезгә, ниятләребезгә әҗер хәсәнәт алырбыз иншааллаһ. اللهم أصلح أمة سيدنا محمد، اللهم ارحم أمة سيدنا محمد، اللهم اجبر كسر أمة سيدنا محمد، اللهم ردنا إلى دينك دين سيدنا محمد، اللهم ارفع الكرب والشدائد عن أمة سيدنا محمد، اللهم انصر أمة سيدنا محمد، اللهم انصر المسلمين واكسر الكافرين أعداءك أعداء الدين يا ذا القوة المتين، اللهم اجعل هذا البلد تتارستان وقازان اجعله بلدا آمنا مطمئنا سخاء رخاء، مدفوعا عنه الغلاء والوباء والبلاء، ومدفوعا عنه الكروب والحروب، ومدفوعا عنه الفتن والمحن، ومدفوعا عنه الأمراض والأسقام والآلام. اللهم هذا البلد وكل بلاد المسلمين، اللهم اهد عاصينا وثبت طائعنا وثبتنا وإياهم على الصراط المستقيم. ردنا إليك يا ربنا ردا جميلا، ردنا إليك ردا حسنا، وثبتنا عليه يا أرحم الراحمين برحمتك يا أرحم الراحمين. آمين.